سرکار فرمے دن ثم دنا فتدلا فکان قاب قوسین او ادنا میرا رب سڑے دا محمد اگیتے ویندہ اتنی نیڑے تھیاں جی میں ڈوب پھر بیٹے دے درمیان ویتھیے فرمائنے جڑا اتنی نیڑے تھیاں اللہ فرمائن دے آؤ ادنا محبوبہ جانی اگیتے تھیا مسلمانو جڑا رب کریم محبوب کو قربچ ملایا محبوب رج رج دیدار میرے رب دا فرمایا قرآن پیاڈ سے دے ما زاغ البصر وما طغى جڑا مدنی رب دے بے مثلی چہرے تے دید رلائیے نہ آنکھ جم کئیے نہ پپلی نیمانے آئیے وہ مسلمانوں موسیٰ کلیم تا دیدار کی تاہا لیکن اتھا صفاتی جلوہ ایک خود ذات ہے موسیٰ کلیم بے ہوتی گے میرا پاک محمد مسکدہ بیٹھے گڑھی دا تاجدار خواجہ محمد یار فریدی وقت کو دیکھتے نقشہ چھکیں دے ادھے نبی سائیں تیرے منہ دکھاون تو صدقے خدا سائیں محمد بناون تو صدقے رب کو ڈٹھو رات معراج کھل کے تیرے نینان دے بار چاون تو صدقے